ریٹرننگ آفیسر تحصیل ٹوپائی کے موجود ہوں دا جمعیت علماء اسلام دا طرف نا محمد رحیم جدون چی کم دے یو ڈیر لوی جلوس پا کی عدد کی راغلی دی او دل تک ریٹرننگ آفیسر سکے کاغذات جمع کرلو دا دینا مخ کی چی کم دے نو رحیم خان جدون پزائی کی چی کم دے نو ختم القرآن شو او اجتماعی دواو شو او دا آغا دا کامیابی دا پارا دواگانی شوی نو کاغذونا با کده جمع شولو او دا الیکشن چی کم پراسس دے اغا شروع دے او ورکرانو کے جوش و خروش دے دا جمعیت علماء اسلام ٹکٹ چی کم دے آغا محمد رحیم جدون تا ملاو شوی دے نو دا تاسو وینئی خلق راغلے دے اغای کی خجوش و خروش دے دا گندپ نا دا جلوس پا شکل کے دا ٹوپائی ریٹرننگ آفیسر سکرال لے او دا کاغذونا جمع کرل دا دے بارا کی خلق سوئی رازے چی تپوستیو کو اول منگا دا خپل دا جمعیت علماء اسلام دا ذل ثوابی مشکور یو چی دا دم رلوی ٹکٹی زمون گدون تراک منگ تا پا درون نظرو قتل دے نمخ کدیر پاڑای تی رشوی دی دا خلق ور سر ڈالی پرے وی تا اونے پی کول خود چی تا سیو تغٹ بای گدون نو نوار کن جمعیت علماء اسلام زمون پا گدون بای دا احسانو کو او باقی زمونگا محمد رحیم چی دے جیسے وہ دا دا پورا ملک دا علماء ترجمان دے پدہ باندھ پورا دو علماء لاس پروتے او ان شاء اللہ العزیز گٹ اپ زموں بھی منگ دا حق دا پار جنگی کو زموں گا یو نظریہ دا یو سوچ دے یو فکر دے جس پاغی جذبے بانے دے میدان تراؤتی ہو ان شاء اللہ گٹ اپ زموں قدموں کھلے او اللہ دے زموں پدے ٹول گدن کے دا یو تحریک را بیدار کی جی بھائی دا دمر درون نظر سر چی جمعیت علماء اسلام زمون دے علاقے تا گدن تا اوکتل نمنگ لاؤز دے یو مثبت جواب پروگرام لا راغلی ائی منگا وضو محمد رحیم داخلہ کو اور دے دمنگ دے تحصیل جو چیئرمین صاحب امیدوار دے ہاں دے دمنگ دے نو دے تحصیل دے نظامت پر دل داخلہ کو انشاءاللہ زمنگا پورا بھرپور کوشش ہے کہ دے پہر اللہ تعالی انشاءاللہ انشاءاللہ اسی بلا کر اگلی روے خاص پوزیشن نے پوزیشن بس خاص پوزیشن دے خیر الحمدللہ نہ نہ چاک کینڈیڈیٹ مایت کے سب پوزیشن دے دمنگ محمد رحیم خان دا جی آئی نا جی ہاں انا غیلا با سپورٹر یہی